ہن اساں جساں عثمانی سپر سٹور نا، اتھا جلنے آں تاں اتھوں چیز پتہ کرنے کہ چیز اتھوں ملی سکنی یا نہیں ملی سکنی۔ خادم آباد والیاں میں صحیح موج دا بھیجا سی، صحیح موج دا بھیجا سی کہ خادم آباد تو چیز لبنی ہے، تساں جاؤ ڈڈیال، ڈڈیالوں بھی پتہ کرنا، ڈڈیالوں بھی نہیں لبنی پئی جائے۔ اگے ہن اساں جائی رہے ہیں جی، پتہ کرنے آں اگے کوئی دکان ایسی جتھوں وہ چیز ملی جائے۔ اے ایک دکان ہے جی، اتھا جلنے آں، پتہ کرنے آں عیسیٰ سپر سٹور پر۔ عیسیٰ سٹور پر بھی گئے آں جی، نال جے ہور دو ترے سٹور سن، اتھا بھی گئے آں۔ خیری والا سٹور سی اتھے چوکے وچ، اتھا بھی گئے آں، وہ چیز نہیں ملی ہے۔ ماسی، تساں نایاب چیز لوڑنے ہو، کتھوں لبھے ساڑے ڈڈیال وچ؟ اسلام آباد جاؤ، پنڈی جاؤ، لاہور جاؤ۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی نئی ویڈیو کے اندر۔ اس ویلے میں موجود ہاں جی، او اپنے گھر ہی موجود ہاں اور اس نی گلی چ موجود ہاں۔ صبح نا ٹائم ہے اور اگر موسم تکو جی، موسم جیہڑا ہے جی، او اج پے نے جھڑ، تے بارش تاں کونی ہونی ہے۔ دعا ہی کرو ہے کہ بارش ہوئی جائے۔ محکمہ موسمیات والیاں بارش تاں دسی ہے اس ہفتے چ، ہن تکو ہے کس دیہاڑے ہونی ہے تے کس دیہاڑے ساڑی قسمت کھلنی ہے۔ تے باقی اے ویکھو نا ساڑا گراں، ساڑا پیارا گراں کیہڑا جی؟ خیری بالا، اور اس نا ویو ماشاءاللہ، ماشاءاللہ، صبح نے ٹائم نا ویو تکو جی، دھند پئی وی ہلکی ہلکی، لوکاں نے گھراں نیاں جی لائٹاں وی بلی رہیاں، کیونکہ صبح نا ٹائم نا جب ساڑی عوام اٹھی کونی ہے، جسا اٹھسی نا تے پھر اے لائٹاں شائٹاں وی بند کرسی ہے یا تے اور اپنے کماں کاجاں کی لگی جاسن ہے۔ تے اس ویلے صبح نا ٹائم ہے، تے ماڑی مرضی ہے ہن جلاں رضائی بناں، کیونکہ سردی کافی ہے۔ اس تو بعد پھر کرنے آں جی ناشتہ۔ لو جی، فائنلی چاہ شاہ بنی گئی ہے، تے نال ہی اساں تکو ہے روٹی۔ روٹی جیہڑی اساں کھانے آں نا، سکی کھانے آں چاہ نال۔ نال ہی اگ وی سیکو ہے۔ اے ہن اگ اساں گروڑی رہے آں کہ تھلیوں اگ شگ نکلے، کولے شولے نکلن، تے پھر اساں انہاں کی سیکاں آں۔ جی ماڑے دوستو، فائنلی میں ناشتہ وغیرہ کری نا، تے ہن آئی گیا جی باہر۔ سب سوں پہلے میں کڈیاں آئیاں بکریاں تے گاں باہر۔ انہاں کی تساں تکو ہے چرا شرا بایا، امرود وغیرہ کھائی رہیاں، اساں انجوائے کری رہیاں۔ تے او بکری کھائی رہی ہے، تے اے تساں تکو گاں، گاں کھائی رہی ہے گتاوا۔ کہ گائیاں جیہڑیاں ہیں نا جی، او لنگ شنگ نہیں کھانیاں آئیاں۔ اے گتاوے کھانیاں آئیاں، لنگ شنگ کھائی ہونی پر اس طرح نہیں کھانیاں آئیاں۔ تے باقی اساں تکو بروٹی ساڑی ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ہن لنگ شنگ کھانی ہے، دودھ شودھ گھٹ ہی پینی ہے، کیونکہ بڑی ہوئی جانا، دودھ گھٹ ہی پینی آئیاں، تے لنگ زیادہ کھانی آئیاں۔ بکری جیہڑی ہے نا جی، او انجوائے کری رہی ہے، کیسے کہ امروداں کی، امرود کچے، او سی کی ہضم نہیں ہونے پے۔ ظاہر ہے پکسن تے ہر بندے کی بھی ہضم ہونے تے جانوراں کی بھی ہضم ہونے۔ تے اسی کتھوں ہضم ہون؟ ظاہر ہے کچے امرود ہے تے کچے امرود تساں پتہ ہی ہے پھر ہونے کیا ہے، ڈاڈے۔ تے باقی ایسا تساں تکنے سو اٹھی آ، او دکھیاں پھانٹاں میں ٹکیاں سن، باقی تساں تکنے سو کچرا پیا ہوا اتھے۔ اس کچرے کی تھوڑا سیٹ کرنا تاکہ جے اتھا کچرا شچرا پیا ہونا جی، او ختم ہوئی جائے۔ جی ماڑے دوستو، فائنل اس ویلے میں آئی گیا ہاں جی گھروں باہر۔ کئی جگہ آیا، اس ویلے آیا ہاں جی سمروٹھا موڑ وچ۔ تے باقی اے سمروٹھا موڑ نیاں تساں رونقاں تکو، صبح ٹائم نیاں عوام آئی رہی ہے، جائی رہی ہے اپنے کماں کاجاں پر۔ تے جنہاں لوکاں نیاں دکاناں، او دکاناں کھولی رہے۔ اے تساں کی پتہ ہی ہے، سمروٹھا موڑ چ اگے دکاناں جیہڑیاں ہونیاں سن، اک دو ہی ہونیاں سن، تے ہن اتھا وی میں نا رونقاں بنتیاں تے فل بازار بننا پیا۔ اور کچھ آندے رینج جیہڑا نہیں، اے باقی بازاراں کی وی پچھے چھوڑ جاسی ہے۔ تے باقی اتھا سمروٹھے موڑ چ کیاں آیا ساں جی، کیاں کہ بال اور داڑھی خراب ہوئی ہوئی سی، کافی ٹائم نے اساں پروگرام بنائی رہے ساں کہ انہاں کی سیٹ کراں۔ اج اتوار سی تے میں چلو جلاں سمروٹھے موڑ چ انہاں کی سیٹ کرائی آنا۔ اس ویلے ساڑے نال پاپا بابر موجود ہے جی۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ شکر الحمدللہ، اپنی سناؤ ماسی جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے۔ باقی اج بڑی ٹوپی شوپی پائی نے۔ بس جی، موسم ٹھنڈا جائے، تھوڑا چمکنا چمکی تے رہنا چاہیے نا۔ سردی نے موسم وچ بھی؟ جی ہاں۔ آنے سردی نے موسم وچ چھپنا چاہیے نا، تساں نے چمکنا چاہیے نا۔ جی، چھپنا کیسے چاہیے؟ چمکنا چاہیے نا۔ کم کاج کیسا چل رہیا؟ شکر الحمدللہ، اللہ کا بڑا شکر ہے بس۔ نمبر آیا کون ساڑے واسطے؟ تساں نے بس نمبر ایسا نہیں، بس انتظار۔ سیٹ خالی ہے؟ سیٹ خالی ہے۔ ہاں جی، سیٹ خالی ہے۔ تے باقی ہن سیٹاں پر اساں بہنے آں، تے پاپا ہور ہن کٹنگ کرسن۔ کیہڑی کٹنگ کرسو اج؟ اساں اج کرنے سکن فیڈ۔ او کوئی نویں آئی ہے؟ اج نواں کرساں سنی کٹنگ۔ میں کوئی نواں ٹرینڈ کڈو ہے۔ اج تساں نواں ٹرینڈ۔ نویں لک اچھا ہے۔ نویں لک ہوسی۔ انشاءاللہ تساں کی جیہڑے لوگ تکسن تے خوش ہوسن۔ فائنلی پاپے بابر ہوراں جی مشین رکھی گھندی آ، انہیں چھری رکھی گھندی آ۔ تے ہن کٹنگ شٹنگ کری رہے۔ تے ماحول ماشا بنائی رہے۔ تکو ہن ہوندا کی ہے۔ ہاں پاپا بابر۔ بس کم جاری ہے جی، ہن ماشا جی تساں۔ کتنا ٹائم ہوئی جاسی ہے؟ بس ٹوٹل 10 منٹ۔ صرف 10 منٹ؟ 10 منٹ۔ 10 منٹاں بعد؟ تساں نویں لک آئی جاسی۔ نویں لک آئی جاسی؟ نویں لک۔ دلہے والی ایسی آ؟ برٹش بیٹھے ہو گئے۔ برٹش پاکستان چاہیدا ہے۔ جی ہاں۔ پھر انگلینڈ میں جانے کی ضرورت ہی کوئی نہیں۔ وہ بھی نہیں۔ اتھا باقی انگلینڈی۔ اے ساڑے کول انگلینڈی آئی گئے۔ اے انگلینڈی آئی گئے۔ اے تو ساڑے کول جی ننیال۔ کھایا کرو، کچھ کھایا کرو ہے۔ اے پاپڑ کھانا کچھ بھی نہیں ہونا ہے۔ اور سناؤ؟ سر ٹھیک ہے؟ بگ باس اس ویلے کھائی رہے جی کرکرے انڈیا نے۔ اس ویلے بزی ہے کسا۔ جی ماڑے دوستو، فائنلی بال شال کٹا ہے، نہاتا دھوتا ہے، تے آئی گیا ساں جی دودھ گھننے واسطے۔ دودھ جیڑا ہے سی نا جی، او اس منجھی نا سی ہے، ایسا تکی سکنا جی، رتی منجھ، باقی او ساں تک دیسی ماحول، چوچے شوچے۔ تے کہڑے گرائیں چ آیا ساں جی دودھ گھننے واسطے، او آیا ساں میں ہیری راجگان وچ۔ تے ماشاءاللہ ساں ویو تک جی، ہیری راجگان نا اتھاں نے بنگلے اور دیسی ماحول، ایسا تک کوئی مسجد ساں نظر آئی رہی ہوسی ہے۔ تے نال ہی ایسا تک کوئی، تے تساں کی اتھا نظر اچھنا جی قبرستان، چھوٹا سا قبرستان ہے۔ اس قبرستان جتنے مدفون ہیں، اساں دعا کرنے اللہ تعالیٰ انہاں نی مغفرت فرمائے، انہاں اگلا جا چنگا کرے، روز قیامت سامنے شفاعت نصیب فرمائے۔ تے باقی ہن دودھ جیڑا ہے نا جی، او گھر دینے آں۔ باقی اے تساں جی نظر آئی رہی جی، اے ہے سیاخ روڈ۔ تے سیاخ روڈا نال ہی ادھر تساں تکو ہے، تے پار تساں نظر اچھنا ہوسی ہے جی سروس سٹیشن۔ سروس سٹیشن پر جنے دھوئی رہے گڈیاں شڈیاں۔ تے باقی اے تساں تکو نا پاپا ہور رکشہ نے سائیڈ ہے، جائی رہے کدھر جی، ڈڈیال آلی سائیڈ۔ نسی تے اندر جلیا جی، اس موٹر سائیکل اتھا سٹارٹ نہیں ہوئی رہیا سی ہے، تے اے اندر چھپن گیا۔ ہاں جی ماسٹر جی، کیا حال ہے؟ السلام علیکم جی، کیا حال ہے؟ وعلیکم السلام۔ سر ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ باہر گرمی لگنی سی، سردی لگنی سی؟ نہ، نہ، گرمی ہو، کہڑا سردی دیہاڑے۔ تو پھر اندر کیاں نسنے پے ہو؟ باہر نکلو۔ موٹر تک ہاں چلنی پئی کونی۔ چلنی پئی؟ ہاں، چلنی پئی۔ تو کدھر جائی رہے ہو؟ ہن جائی رہے ہیں بازار۔ بازار پیدل یا موٹر سائیکل؟ موٹر سائیکل آلا۔ تو موٹر سائیکل مارو نا کک۔ مارساں ہاں۔ کیا گل ہے؟ او ذرا تھکا مارا، آ جا ذرا جانا ہے۔ ہاں، نوالے والے کونی؟ نوالے والا تو کون؟ اے نوالے سے بعد سٹارٹ نہیں ہونے۔ سٹارٹ ہونا نا، کیاں نہیں ہونا؟ اے پانی زیادہ ماری انہیں کیا؟ نہ، پانی کتھا مار رہے نے۔ ہاں۔ ہاں۔ راجہ ہونے تساں سروس سٹیشن جا بندہ تو آنا ہے تو موٹر سائیکل سٹارٹ نہیں ہونا، پانی زیادہ مارنے ہو کیا؟ جی، بالکل یہ گل ہے۔ کوشش لگے پے ہاں کہ ہوا جی موٹر چلائی، ہوا بڑا تھا، پھر بھی ہوا مار رہے ہیں۔ ہوا نا بندوبست ہے۔ ہاں، ہوا نا بندوبست ہے۔ بندوبست ہے۔ ہمارا بھی موٹر سائیکل گندا ہویا سی۔ بس تساں موٹر سائیکل گل کرے۔ اے ہمارا موٹر سائیکل سٹارٹ نہ ہویا، جس طرح وہ نہیں سٹارٹ ہو رہیا۔ ہوسی ہے تکے پہلی کی کیا سٹارٹ ہوسی؟ اے تساں اپنا ہوسی نا، تاں سٹارٹ ہوسی نا۔ ہاں، بس تساں سٹارٹ کری تے دیکھو جی۔ آئے مڑا موٹر سائیکل تو آنے ہو پر۔ تساں اتھا کم کرنے ہو؟ جی ہاں۔ کتنی دیہاڑ کنے ہو؟ اساں 800 روپیہ دیہاڑ ہے۔ 800؟ 400 تو لبھی گیا ہوسی نا؟ جی؟ 400 تو لبھی گیا ہوسی نا؟ نہ، اے ایڈوانس کونی دینے، اے نیک سارے آ تاں ہے، نیکاں دا کیا؟ نیک کو چھپنے جلنے۔ ہاں۔ اس نا نام عثمان ہے جی۔ عثمان ہے۔ ہاں۔ اے راجے شفاقت نا مڑا ہے۔ راجے شفاقت۔ اک مڑا 17 کم کرنے ہیں جی۔ پارٹنرشپ پر۔ ہاں۔ 200-200 روپیے پر، 200-200 روپیے پر۔ نہ جی، 200 نا زمانہ گیا ہے، 800 روپیہ کنے آ۔ ذرا 800 لبسی ہے تو پھر اگر 200-200 بنسو نا آپس وچ۔ نہ، نہ جی۔ ہاں۔ 800-800 دو آنا ہونا۔ 800 دو آنا ہونا، ہن تساں ترے بھائی تے۔ اس طرح دا اپنا سٹیشن اس ٹھیکے پہ گھندے آ۔ اچھا، چھوڑو، ماڑے موٹر سائیکل نا کیا ہوسی ہے؟ بس او موٹر سائیکل ہم تھوڑے۔ اے فری توڑا پیسی ہن۔ فری بڑا افسوس ہے جی ماسٹر جی، سو سو پیسے منگے۔ روپیے منگسو نا، پیسے تو منگنے ہی نہ تساں۔ روپیے بھی نہ منگنے جی۔ نہ جنے اتھا موٹر سائیکل تو ہی رہے، جو توڑے نا دیہاڑی اپنے ہی توڑنے، اور مالے بندہ اتھا کون اچھنا ہے۔ نہ، بہت اچھنا ہے۔ ثاقب کشمیری نے اساں بہت بڑے فین ہاں جی، اس نے کدے ملاقات کراؤ تے۔ سو ہن گڈی کڈو تے لگے جلنے آں گھر۔ گڈی نہ ہوئے تے۔ تے موٹر سائیکل ہن چار جان نہ گئے۔ تو اپنا بھی گھنی جلو نا سر جی۔ ملا انہاں کے تے خرچے اپنے پر جان۔ تساں فین ہے، اساں بڑے، تے اس نے ہی فین ہاں۔ مالا ملاقات ہوئی گئی نا۔ ماسٹر ادریس نے بہت بڑے فین ہاں، پر وہ انگلینڈ گئے لے، ہن بڑے لوگ ہوئی گئے۔ سنگ ویزا کراؤ، جاؤ نا۔ ویزا بس کوشش لگے ہوئے ہیں، ہن تک کو کیا بننا۔ ہوئی جاسی، جیڑے حالات جانے پہ ہوئی جاسی ہے۔ امید ہے۔ پوری پوری امید ہے جی۔ جی ماڑے دوستو، فائنلی اس ویلے میں آئی گیا جی زمان چوک ڈڈیال شہر وچ، اور سامنے بیٹھے ساڑے چاچا ہور۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے چاچا، ٹھیک ہو؟ ٹھیک ہاں جی ماشی جی، اور سناؤ؟ اللہ نا شکر ہے۔ صحتاں؟ فٹ، دعا کری رہیا کرو۔ بس ساڑی 24 گھنٹے آ۔ اج تساں کی سردی لگنی ہے۔ کیاں، اج کوئی برف نہیں پئی ہے؟ اج راتاں نی برف پئی ہے۔ راتاں نی برف پئی ہوئی ہے؟ ہاں جی۔ اساں تے کوئی سردی لگنی، اج دھوپ نکلتی ہے، موسم سہانا سی ہے۔ سجی لت سنی کمنی پئی وجہ۔ او میں آپ لٹکانا پیا نا۔ ہاں، ہن بھیناں بھراواں کی ساری گل نہ بانے وچوں۔ اوئے میں جرسی لائی چھواں نا، سردی لگنی سی ہے۔ میں 120 آلی سپیڈ لایا۔ موٹر سائیکل تساں پورا اسلحہ رکھیا ہوا اپنا۔ او تے راتاں آلا رکھیا ہونا۔ تو ہن رات دی نے ماسٹر جی، ہن کا ٹائم دین تے کوٹ سوا نیزے پر آیا وا۔ او تے کون کتھے سے نیزے پر؟ اجے تے میں نا 2 گھنٹے لگی جاسن۔ 2 گھنٹے مری جلے مڑی جاؤ بندہ، او لے ٹھری جائے، اس کول پہلے اپنا بندوبست کیتا جائے۔ ہاں ہاں۔ بارشاں نا پروگرام بننا کونی پیا۔ ٹھیک ہے۔ بارش برنی نہیں پئی، سکی سردی ہے، بچو۔ باقی می اے باوا، اے کرسیاں خالی دو پیاں وا، تے بندے کدھر گئے؟ بندے اج گئے نے جی، دنیال صاحب تے گئے بکنگ پر، مسے تے پہاٹے تساں دسنے تو پہلے۔ ٹھیک ہے۔ انہاں نے کوئی بکنگ آئی، ادھر گئے تے دو جڑے نے، اک بلتھی نا تے اک کنڈورا نے جانا۔ صحیح ہے۔ او اپنے عثمان آدمی جانے ہو؟ کون؟ نہ جانے سا۔ نہ بجھیا کوئی لگنا۔ نہ تے بجھیا نے، انہاں کوئی دعوت جی رکھی سی۔ او اتھا گئے وے، کوئی ہانڈی کٹوی، اے جنے آنے سن، کوئی بناسن شغل میلہ، آپے دیسی ماحول کلچر کرسن۔ تساں کون سدیا؟ میکی انہاں آکھیا اگلے سال دی تساں دعوت دیساں۔ اگلے سال؟ اگلے سال۔ انہاں ہی پتہ سی چاچا ویسے بھی کھائی گھننا، تے اس پر گوشت چڑھنا کوئی تے۔ ضائع کرنے دی گل ہے۔ باقی پھر چاچا چپس ہی کھائے۔ چپساں بھی گزارا کرنا پینا، کیا کریے؟ آنے آلو کھاؤ تے بندہ موٹا ہوئی جانا۔ میں بتھیرے کھادے، میں نہ موٹا ہویا۔ نہ ہوئے۔ سوتر گھٹیا ہی ہونا بندیاں کولوں۔ تو پھر کیا کھانا چاہیے تساں کی؟ میں تو چپس پینے چنگے ہی ہاں۔ جی ماڑے دوستو، فائنلی اس ویلے اساں آئی گئے ہاں جی بازارے وچ۔ تے اے ویکھو تساں بازار نیاں رونقاں، رش ویکھو تساں عثمانی سپر سٹور نے بالکل سامنے۔ عوام جائی رہی ہے جی شاپنگ کرنے واسطے، تے اساں وی اتھا آئے ساں، چیز چاہیے سی تے او چیز گھنساں۔ پر ساڑی مرضی ہے پہلوں میڈیکل سٹور ہے بجائیے، اتھوں او گھنی ہے۔ ست بسم اللہ جی آئیاں نو۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ السلام علیکم۔ استاد جی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اج شکل تساں چینج ہوئی وی۔ ہاں، شکل چینج ہوئی۔ السلام علیکم جی۔ السلام۔ ٹھیک ہو جی؟ صحت ٹھیک ہے؟ کوئی گئے پاپا اتھا ہونے سن؟ پاپے نا ایک پیپر ہے نا۔ کس نا پیپر ہے؟ فارماسسٹ۔ چیزاں ملی جاسن؟ مل جاسن۔ لاہوروں دا۔ اساں کی چاہینی سی ہے جی ڈاکٹر، ڈاکٹر چاہینا سی۔ ڈاکٹر ہو گئے۔ ڈاکٹر اتھا پیا وا؟ اے کہڑا ڈاکٹر ہے جی اتھا پیا وا جی؟ چاچا لاہوروں ڈاکٹر لبھسی تساں کی؟ ڈاکٹر تو پیس آکھی نے، نہیں آکھیا نہیں ڈاکٹر نال پیس۔ اے ڈاکٹر پے۔ انہاں آکھیا ڈاکٹر پے، اے لا ڈاکٹر۔ اے ڈاکٹر اساں لبھیا جی۔ ایکسپائر تو نہیں ہوئی جی؟ نہیں، نہیں۔ پکی گل ہے؟ صحیح، یہ لمبی۔ لمبی ڈیٹ ہے۔ استعمال نہ کرو تو ختم نہیں ہونی۔ اگلے سال جی ہونی چاہیے۔ ہاں۔ بائی دی وے، ماڑے لئی یہ شاپنگ زیادہ ہوئی گئی ہے۔ ایک موڑی دیو، ایک رکھو۔ نہ، دو ٹھیک ہی ہیں۔ زیادہ خرچہ ہو جاسن۔ نہ، دو ٹھیک ہو۔ انہاں راتی نیندر ہی نہ پے نے۔ راتی نیندر پیسی نا جی، کیاں نہ پیسی۔ کیا پتہ ہونا اتنا۔ چلو چاچا دیو سن، پھر بھیجو سی۔ اچھا ٹھیک ہے نا، پھر ایک میں کہ جیسا ایک سمجھ یہ۔ چاچا سو استعمال ہی کرنا، سونے میں مسواک مارنا ہے۔ اے ویسے شورا رکھی کن سن۔ جائی سکنے ہن۔ عثمانی میڈیکل سٹور پر اتھوں نکلتے ہیں جی باہر۔ تاں ہن ساڑی مرضی ہے اگے جلیے عثمانی سپر سٹور پر۔ تاں اتھوں اساں ایک چیز گھننی سی ہے۔ او چیز جیڑی ہے جی، او میڈیکل سٹور پر نہیں لبنی جی ہے، اساں کی جیڑی لبھی نا جی، او اتھوں لبھی ہے۔ ہن اساں جساں عثمانی سپر سٹور نے اندر، تاں اتھاں جلنے تاں اتھوں او چیز پتہ کرنے کہ چیز اتھوں ملی سکنی یا نہیں ملی سکنی۔ خادم آباد والیاں میں صحیح موج دا بھیجا سی، صحیح موج دا بھیجا سی کہ خادم آباد تو چیز لبنی ہے، اساں جاؤ ڈڈیال، ڈڈیالوں بھی پتہ کرنا، ڈڈیالوں بھی نہیں لبنی پئی ہے۔ تے کوئی بہت خاص چیز ہے۔ چیز بھی عجیب جی ہے نا۔ عجیب جی ہے۔ ہاں۔ چاچا نا صحیح مضبوط چیز ہے۔ ہاں۔ پائی نہ رکھیا ہونا کوئی۔ نہ، نہ رکھنا انہاں نی مرضی ہے، مگر لوہا گھٹ ہی ڈڈیال سے لبنا ہونا، زیادہ گینڈا لبنا۔ تے گینڈا کم ہے نہ کرنا۔ ہاں، یہ گل ہے، وہ صحیح پکی ہے نا۔ کیونکہ نکیاں دکاناں شکاناں پتہ کرنا۔ ہاں، ہے نا، ایک دو سٹور جے اتھوں لبھی جائے۔ اچھا، ہن اساں جائی رہے ہیں جی، پتہ کرنے ہیں۔ اگر کوئی دکان ایسی جتھوں وہ چیز ملی جائے، پتہ کرنے آں۔ ٹھیک ہے کیا؟ اے ایک دکان ہے جی، اتھا جلنے آں، پتہ کرنے آں عیسیٰ سپر سٹور پر۔ میں اگر اتھوں لبھی گیا نا تو کم ہو جاسی سارا۔ عیسیٰ سٹور پر بھی گئے ہاں جی، نال جے ہور دو ترے سٹور سن، اتھا بھی گئے ہاں، خیری والا سٹور سی اتھا چوکے وچ، اتھا بھی گئے ہاں، وہ چیز نہیں ملی ہے۔ اچھا، تساں نایاب چیز لونے ہو، کتھوں لبھے ساڑے ڈڈیال وچ؟ اسلام آباد جاؤ، پنڈی جاؤ، لاہور جاؤ، اتھوں چیزاں ایہہ لبھنیاں، ساڑے ڈڈیال وچ مارکیٹ لبھنی۔ چاچا، ضرورت نی چیز ہے، بندہ روز استعمال کرنا، پھر وہ چیز نہیں ملنی پئی ہے۔ پھر وی آئی پی چیز ہے، پھر جیڑی تساں چیز لونے وی آئی پی ہے، کوئی عام چیز نہیں ہے، وہ پہنچی نہیں ہے۔ وہ تو جیڑی ہے دینے تو کم نہیں کونے، چلنی ہی نہیں ہے۔ وہ ہے تو پھر جیڑی ہے، وہ نہیں وہ تو پھر کیا کرا ہونا؟ کیسا کرا؟ ہاں۔ نہ، رہ جائے۔ لو جی، پاپا ہور گئے نے۔ میں اسے گڈی کھلائی کے نا، انہاں کی تو آخا منگوائی تو تو انگلینڈ تو۔ ہاں، یہ گل ہے، اس گلا کوئی شک نہیں ہے۔ تو پھر کیا کرنا چاچا؟ میں تو آنا رہت کری دو۔ رہت کری دو۔ میں یہ 6 مہینے نہیں۔ ہاں۔ اس طرح رہندے۔ پھر انگلینڈ سے منگوائی کے نا، بیٹری بھی چلنی ہے۔ ہاں، وہ منگوائی نا، ٹھیک ہے۔ چلو جی۔ نیکی کری تے صحیح مہنگی بڑی ہوسی۔ ہوسی مشا کیا کوئی پونا نے حساب پر۔ نہ، ایڈی بھی نہیں ہونی ہے۔ ہاں؟ چلو پتہ کرنے آں، یا کوئی دو ترے دکاناں اگے رہنیاں ہیں، اتھے پتہ کرنے آں، متاں لبھی جائے، کم سارا ہوئی جائے۔ سیب فروٹ لبھی سکنے نے، او پار لگا نے، جیڑی چیز تساں لونے ہو۔ چلو اللہ بہتر کرسی جی، نہیں تو کیا ہوئی سکنا، مسواڑ بھی ماری سب۔ جی ماڑے دوستو، فائنلی، فائنلی، آخر کار، آخر کار اساں کی او چیز لبھی ہے جی، او چیز ایدا ٹھیک ہے۔ تو باقی اساں کی پاپا بھی لبھی گئے جی۔ السلام علیکم۔ خیریت ہے، ٹھیک ہو؟ اللہ نا شکر، تساں سناؤ، صحت ٹھیک ہے؟ سردی تو نہیں زیادہ؟ سردی جی ذرا جاساں لیٹ نا، اس بار بندوبست کری تے آئے ہاں ذرا، اوئے، جڑا نا واپسی پر احتیاط کرنی چاہیے۔ ہاں، موسم ہی ہے جا، اللہ نا شکر۔ سب خیر ہے۔ ہن کار جائی رہے ہیں؟ جی ہاں۔ روڈاں نی کیا صورت حال ہے؟ کتھا تک بنتی ہے؟ روڈ سر کسا جی آئی ہے۔ کسا جی، کسا جی تو چوک نہیں آئی سی ہے نا؟ بس وہ ہے فی الحال اتھا جی۔ ہن کم بند ہویا وا؟ نہ بند نہیں، کوئی چلنا سی لیکن وہ کس ہی ہے نا سارا، اجے رات نہیں آئی۔ ٹھیک ہے۔ مطلب ہے، بلچورا والے نے رستہ نہیں کر والا ہی۔ مکمل ہو جاسی ہے۔ ویسے روڈ اچھی بنی ہے، کنکریٹ روڈ نہیں۔ ٹھیک بنی۔ بہترین۔ او چیز جیڑی ہے جی، او اے دا ہے کہ پورے ڈڈیال شہر وچ تے پورے زمان چوک ہی پھری ہیں، او چیز نہیں لبھی۔ جتھوں اساں اٹھی تے گئے نا، او چیز اساں کی اتھوں ہی لبھی ہے۔ فائنلی او چیز لبھی ہے جی۔ اے ہن چیز تساں بے، او چیز کیا ہوسی ہے؟ اتنی بڑی چیز ہے نا کہ دو انگلاں نے سینٹر وچ آئی جانی ہے۔ تاں اس چیزا منے اساں کی پورے ڈڈیال شہرا پھرنا پیا ہے، پھر بھی چلو اے چنگا ہوئی گیا کہ لبھی گیا تاں سارا کم ہو گیا ہے۔ نہ، دسی کونی چاچا، تساں منع کیتا ہے، چیز دسنی نہیں ہے، عوام آپو باسی ہے کہ کیڑی چیز ہے۔ سرپرائز، سرپرائز۔ سرپرائز ہے۔ سرپرائز ہے، پتہ نا۔ سرپرائز تساں پھاڑنا جی کیڑی چیز ہے، ہاں۔ اساں نہ پھاڑنے۔ تاں چیز اتنی اساں تک ہلکی جی صحیح نظر اچھنی ہوتی ہے۔ ہاں۔ چاچا، اے چیزاں دسنے والیاں نہیں ہونیاں۔ دسنے والی نہیں ہے، اے پردے ہی رکھنے والیاں۔ جب پردہ چان گیا، تاں پھر کم گیا آ۔ نال ہی تساں کی ساڑی اجازت، اس دوران ساڑی خدمت، اسے طرح اساں نئی نئی ویڈیو کے حاضر ہونے رہساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔